من شائنہ رشید و ما بیسیکلی گوادر ءَ چہ ہی بلانگ کناں و من یک ویژول آرٹسٹ آں۔ من بلوچستان یونیورسٹی ءَ چہ وتی بی ایس کمپلیٹ کتا اور انی ریسنٹلی پنجاب ءَ چہ لاہور این سی اے کالج ءَ چہ وتی ایم فل کمپلیٹ کتا۔ گوادر ءَ چہ اولی رندا بزاں من در اتکگاں کوئٹہ ءِ واستہ کہ وتی ایجوکیشن کمپلیٹ کناں۔ منی فرسٹ ایکسپیرینس بیتا، نیو ایکسپیرینس بیتا۔ ہچ نہ زانتا ہاسٹل لائف چون بی، اودا وانگ چون بیاں۔ یکے تو ما ادا بی ایس سی اسٹوڈنٹ بیتگاں، منا آرٹ ءِ شوق کسانی چہ بیتا، بلے من نہ زانتا کہ فائن آرٹس ٹائپ بھی کوئی ڈپارٹمنٹ بی یا چی بی۔ مئے فیملی والا شروع ءَ فائن آرٹس ءَ نہ زانتگے۔ بلے چونکہ منی سسٹر وت ایجوکیشن ءِ تہا بیتا، فرسٹ اولی آ جنک بیتا مئے لوگا چہ کہ ڈنا در اتکا اسٹڈی ءِ واسطہ، گڑا آ منی واسطہ سپورٹ بنتا اور آئی ءَ بلوچستان یونیورسٹی فائن آرٹس ءِ لہتے اسٹوڈنٹس گونڈو دیستگاں کہ آ کار ءَ اتاں، دیوار زمین پینٹ کنگ ءَ اتاں، یعنی آؤٹ ڈور ایکٹیویٹی دیستگے، گڑا ہمودا آئی ءَ معلومات کتگے۔ پدا لوگ ءَ ہمے گوشتگے کہ لوگ والا لوٹتا کہ من یک ڈاکٹرے بہ بناں، ما برواں ایم بی بی ایس کلیئر بکناں۔ گڑا ما جو است نا، ما ڈاکٹر منوج اکیڈمی ایڈمیشن ءِ واسطہ ما کوئٹہ ءَ شتگاں، لوگ ءَ چہ ہمے گوشت شتاں، بلے اودا کہ شتاں فائن آرٹس ڈپارٹمنٹ ءَ منی گوارا منی داخلہ کنائینتا۔ لوگ ءَ چہ مدام لوگ والا جست کتا کہ کدی اکیڈمی ءَ جوائن کنے، ما بس گوشتا کمو کلاسز بیاں گیشینا۔ فائن آرٹس ڈپارٹمنٹ آ دورا مردم اشکا ہاسٹل ءِ واسطہ ایڈمیشن زرتگا کہ یک ڈپارٹمنٹ ءَ ترا ایڈمیشن بیگ ضروری ایں کہ ہاسٹل ءَ الاٹمنٹ بی، پدا مردم ڈاکٹر ءَ برگ ءِ واسطہ، تیاری ءِ واسطہ روان ننداں۔ بلے آہستہ آہستہ چون چون کہ ما اودا وتی پروگریس کنگ شروع کت، گڑا فیملی ءَ بھی ایکسپٹ کنگ سٹارٹ کتا کہ منا یک آرٹسٹ بنگی، ڈاکٹر ءِ بالکل منی رجحان ہی نہ بیتا کسانی ءَ چی۔ اور اودا کہ ما وتی اسٹڈی ختم کو، بی ایس کت، آئی بعد پدا نی مئے فیلڈ انچوش بیتا کہ جاب وغیرہ اے وڑیں چیز مئے علاقہ ءَ نیستا۔ گڑا ما وتی اسٹڈیز ءَ فردر کنٹینیو کنگ زیادہ پریفر کت۔ بلے ایم فل مئے بلوچستان ءَ نہ بیتا، بس یکے ایس بی کے ءَ آ ٹائم ءَ new new M Phil admission start بیتگ، گڑا ما ایس بی کے ءَ ایڈمیشن زرت، داخلہ زرت اودا۔ من یک ہفتہ خالی اودا کلاسز اٹینڈ کتا۔ یک ہفتہ توکا من دیست، مئے کرا فزیکل ٹیچر نیستا۔ ہما لاہور والا ٹیچر مارا آن لائن وانینگ ءَ۔ لین استی، مئے کلاس بھی لین نیا، آ روچا برو چھٹی ایں۔ گڑا من سمجھا نیاتک کہ بڑی کلاس ہے کہ تو آرٹ ایں، آرٹ انچیں چیزیں کہ تئی کرا لائیو ٹیچر بہ با۔ من 4 سال یک انچیں ڈگری ونتا کہ اودا ٹیچر اویلیبل بیتا۔ تھیوریٹیکلی مارا چیز سمجھائیتا، ما کلیئر کتا، ما ڈسکس کتے، بانڈنگ مئے بنتا بیتا۔ آئی بعد ڈائریکٹ ایک آن لائن پہ اسکرین ءِ محتاج ہے تو، بجلی ءِ محتاج ہے تو، گڑا اے چیز سمجھا نیت۔ پدا من کو اگر لاہور والا ہی ٹیچر مارا ادا آن لائن کلاسز دئیگیں، گڑا من لاہور ءَ رواں بوانا، ڈائریکٹ ایڈمیشن بیزرا شترے۔ گڑا منی قسمت ات ہما ٹائم بھائی پنجاب یونیورسٹی ءَ ایڈمیشن اتکگا۔ آ ریزرو سیٹ ءَ ماسٹرز لکھتگ تا، مئے کرا masters is equivalent to M Phil ما سمجھے۔ گڑا ہمے کمو مس انڈرسٹینڈنگ منی واسطہ ہم بیتا، گڑا ما پنجاب یونیورسٹی ءَ ایڈمیشن زرتا، ایکویلنٹ ایم فل سمجھ کے، بٹ اودا کہ شتاں گڑا معلوم بیت کہ آ سادے ماسٹرز بیتا۔ مطلب آ بھی ہمے جو ما بی ایس کتا کہ من ایکویلنٹ ماسٹر ڈگری پسند ہم بھی ڈبل ماسٹرز بیت۔ بلے من وتی قسمت سمجھے، من گوشت، شائنا اگر ترا لاہور ءَ تک الے روان داتا، گڑا این سی آ ٹائم ءَ وہم و گمان بھی نہ بیتا، چے کہ آئی ایڈمیشن فیس ایکسپینسو بیتا، آئی ریکوائرمنٹ سک ہائی لیول ءَ بیتگا۔ شروعات چی ہمے این سی ایچ اگر یکی مردم اتکا، ما ہمے سوچتا کہ بے اودا برگر ٹائپ فیملی شت کنا، مئے وڑے مردم شت ہی نہ کنا، کوالیفائی کت نہ کنا، کدی بھی نہ سوچتا۔ بلے این سی اور پنجاب یونیورسٹی دوئیں آمنے سامنے ہیں، بیچا خالی یک روڈ ہے، صرف روڈ ہے ڈسٹینس ہے۔ ما ڈیلی 2 سال میں پی یو وانگ ءَ تھا، منی آہستہ آہستہ انٹرسٹ پورا این سی نیمگا بڑھگا بیتا۔ اودا من مطلب بند ہے، اودا عام مردم نئیلا، یک تجسس پیدا بیتا کہ آخر کار ادا چونیں آرٹسٹ جوڑ بیاں، چونیں مردم ایڈمیشن، منا ادا زیرگی ایڈمیشن۔ مئے ڈپارٹمنٹ ءَ چہ ڈائریکٹ دیما یونیورسٹی مدام ضائع بیتا، منی یک شوقے بیت۔ گڑا ہمودا چہ ما وترا زیادہ مزید گروم کتا۔ من بلوچستان ءَ چہ باز چیز الحمدللہ سکتا، بلے آ مئے وتی جندے کلچر بیتا، بلے پنجاب یک الگ کلچرے بیتا۔ پی یو ءَ چہ ما گیشتر مزید وترا موڈیفائی کت اور ما فرسٹ اٹیمپٹ ڈائریکٹ این سی اے داتا بیتا، جیسے من پی یو ایڈمیشن زرت، بلے این سی کہ من ٹیسٹ دات، من کلیئر کت نہ کتا فرسٹ اٹیمپٹ ءَ بھی۔ من باز ہارڈ ٹائپ لگیت یا بیت کاں کہ ما آ چیز کہ مارا وانگی بیتا، آ وڑ ما پی یو، بلوچستان یونیورسٹی مارا آ پیم نہ رستا۔ گڑا لیکن یک سال بعد کہ ما پی یو ءَ تھیوری وغیرہ یہ چیز کمو زیادہ اودا ماڈرن ٹائپ یہ چیز وانینا، بالکل سیکنڈ اٹیمپٹ کہ ما این سی ءَ دات، من ٹیسٹ ایک دم آپ ءِ وڑے ایزی لگتا۔ مطلب ٹاپ 10 ءِ توکا چارا منی نام اتکا، من ٹیسٹ کلیئر کتا۔ اولی ما ٹیسٹ جن کلیئر نہ کتا بیتا۔ دومی ما کوبے انٹرویو واسطہ نام اتک اور اودا مئے خیر سلیکشن بیت، پدا ایڈمیشن بیت۔ نی این سی اے پدا یکدم مطلب چیز ہما ایں، ٹیچرز کمو ڈیفرنٹ آں، اودے ماحول ڈیفرنٹ ایں۔ آرٹسٹ ما گوشاں ہر جاگہ چی وتارا گروم کت کت کاں، ہر جاگہ چی سکت کت کاں، بلے بس آ یک برانڈ حساب ایں کہ ہر کس وتارا آف کورس اپ گریڈڈ کنگ لوٹی، گڑا من ہم وتارا اپ گریڈ کنگ لوٹیت، وتی ڈگری اپ گریڈ کنگ لوٹیت۔ اور من نوکی چیز سکت کت کتا، ای نا کہ صرف تو من آرٹ اینڈ ٹیکنیک گوشگے، اودا منا ڈیفرنٹ وڑ وڑے ٹائپ ءِ مردم ملتا۔ اودے یک ہمے خاصیت کہ اودا ترا ڈنے دنیا ءِ آرٹ اور آرٹسٹانی گونا انٹروڈیوس کرائینا۔ ما ادا صرف وتارا تک محدود ایں، ما نزانیں ڈنا چی بیگ ءَ، ڈنے آرٹسٹ چون کار کنگ ءَ۔ گڑا یک لائف ءِ جو ریئلٹی نا، آئی ءِ بارے ءَ مطلب ترا وانینا اور پریپیئر کنا۔ اور کمپٹیشن چو ٹف ایں، ما مطلب ٹیکنیکلی بہ بی یا تھیوریٹیکلی بہ بی، ما ادا انگت تک وتارا تک ہی محدود ایں، بلے آرٹ ءِ دنیا بہ بی چاہے ہر چی بہ بی، ڈنا در کائے گڑا معلوم بی کہ دنیا کجا چہ کجا رستہ، ما کجا ایں اور دگہ قوم کجا ایں۔ ایشی چہ علاوہ منی لائف ءِ، چونکہ من گو کہ بلوچستان یونیورسٹی ءَ تک کہ من شتیں، منی ایجوکیشنل یا انٹرسٹ لیول ءَ تک کہ من گپ جا، اے بعد جو لہتے ہرڈلز بچار کایاں، ہر مطلب بلوچ معاشرہ کہ من نشتگیں اور انی و باز عام بیتا یک جنکے لوگا چہ ڈنا درآیگ و دگہ شہرا روگ وانگ، بلے من 2011، 12 ہمے دوران گپیں کہ لوگ والے کنونس کنگ، پہلا و منی والا واسطہ مشکل ای بیتا کہ من چتو لوگ والا کنونس بکناں۔ آ ٹائم من تو انٹر اسٹوڈنٹ ایں، نیو نیو ایں، یک ڈن شہر ءَ چتو ایڈجسٹ کنت، مردم چی گوشاں، فیملی والا مردم چی گوشاں۔ یک اے چیزے بیتا کہ یک اے اسٹیپ کلیئر کو، اے بعد پدا فائنینشلی بھی پرابلم کایاں آف کورس، اور کوئی آپ ہائی فائی فیملی نہ، میں یک نارمل مڈل کلاس فیملی ءَ چی بلونگ کناں۔ جو کہ مئے صحیح ٹائم ہے، جیسے کہ تو الحمدللہ مطلب ورگ اور اللہ روزی دنت اور ما وتی صحیح یک لائف اسٹائل گوازینت کت کناں، بلے منی فیلڈ بیت فائن آرٹس، مردم گوشاں ہر ٹائم ہمیش کناں کہ یہ امیرانی شوق ہیں، یہ سک ایکسپینسو ہیں۔ نی اے یک لفظ انچو بیتا کہ ما گوشتگ من وانگ لوٹاں بھی پورا ہمت کت نہ کتا کہ بھئی یہ سک ایکسپینسو ہیں۔ لیکن ایشی علاوہ بھی فیملی ءَ سپورٹ کتا۔ اور اسٹارٹنگ ءَ جب ما اکا زیادہ آرٹ نہ زانتا بیتا، ما گونڈ گونڈے مطلب اسکیچ بنائینتا، 500، 700 یا 1000 روپے وڑے پروجیکٹ زرتگاں، شوقیہ مردمانی اسکیچ بنائینتا۔ منی مٹیریلز آنی پیسہ در اتکگاں، من نہ لوٹتگ من لوگ والے سک باز بودر بکناں یا ڈسٹرب بکناں کہ اے چیز من لوٹی، آ چیز من لوٹی۔ حالانکہ آ وتی نیمگا چی آ فل منا سپورٹ کناں، لیکن وتی وتارا یک سیلف یعنی کہ یک فکر بیتا کہ پت اشکا بیتا اور برات منی یکے مطلب دانگے اش کہ برات جو لوگا سنبھالی۔ اور ہمے واسطہ اور سسٹر ءَ منی سک باز سپورٹ کتا، فائنینشلی بھی اور ایموشنلی بھی، مورلی بھی، اور منا ادا فیلڈ تک آرگ بھی۔ ادا تک وہ پنجاب، بلوچستان تک وہ پھر بھی صحیح ہے، افورڈیبل ہے، لیکن ادا بھی منا مشکلات سامنا ظاہر فائنینشلی ہم بیتا اور دا کمو منی واسطہ فرسٹ ماحول بیتا کہ میں لوگا چہ ڈنا اولی رندا در اتکگ اتاں۔ لوگا چیزے ختم بیتا ہے، ضرورت بیتا، پت یا براتے کرا شتگاں۔ بلے اودا ہر چیز ترا وت کنگ پڑتا۔ اودا یک بچکانی ماحول مارا ملتا، اودا ایڈجسٹ کنگ کمو مشکل بیتا۔ نی و ظاہر ہے آ دور نی آ گپ نی یک بے فائدہ لگی نا کہ نی و یک کمپٹیشن دور ہے کہ نی بچک اور جنک اور یعنی کہ وانا اور فیس کنا اور فیمیل بھی بچکانی برابر برابر ہی وترا یک جاگہ سر کت کنگ ءَ باز وشیں چیزیں۔ گڑا اے چیز من وتی لائف جرنی ءَ گوشگ ءَ نا کہ یک اسٹارٹ یک لوگ ءَ چہ کہ تو درکائے اور پدا یک ڈنے دنیا ءَ تو گندے وڑ وڑیں مردم منی ما سامنا کنے۔ مردماں لہتے فیملی والے بھی مدام گوشتا کہ شما جنک اکیلا روان داتن، تو ما دو گوار اکیلا اودا بیتگیں کہ چون بیاں، مردم گپ جناں، اشانی رشتہ نہ بی، سیر نہ بی، مطلب دگہ نیمگے ءَ براں۔ الحمدللہ اے بھی مسئلہ حل بیتگ، وقت ءِ گونائی ہم بیتگ۔ گڑا پنجاب ءَ پدا جب شتا، من جب اے 4 سال، 5 سال کہ کوئٹہ ءَ گوازینتا، اے بعد منی فیملی ءَ منی سرا ٹرسٹ ڈیولپ آوڑ شروع بیتا کہ او نی اسٹرانگ بیتا، اے نی یک دگہ صوبہ ءَ بھی سروائیو کت کنتے۔ بلے اودا بھی الحمدللہ بلوچ کونسل بیتا، اودا منا بلوچ جنک ملتگا، بچک ہم بیتگا، باز سپورٹیو آ۔ مئے وڑے، ہمے وڑے جنکانی واسطہ یا بچکانی واسطہ اے یک بلائیں سپورٹ ایں کہ اودا کہ ما شتا من ہچ فیل نہ بیتا کہ ما یک پنجاب ءَ یا دگہ یک صوبے ءَ من نشتگ ما وانگ ءَ۔ اودا منی وڑینی مردم، منی وتی کلچر ءِ مردم منا ملتگا، ہاسٹل ءَ من یک آ وڑیں ماحولے رستا۔ مشکلات بیتگاں، بلے سپورٹ ءِ وجہ چہ منا مشکل زیادہ مشکل نہ لگتا، من ایڈجسٹ کت کتا۔ اور باز وش ایکسپیرینس ہم بیتا۔ آ دور ءَ کہ انی من سوچاں، گڑا من سوچاں کہ آ مطلب لائف ءِ جو اسٹوڈنٹ لائف بی نا، بیسٹ لائف بی۔ زیادہ تر انسان ہمے اسٹوڈنٹ لائف، ہمے جرنی ءَ سیکھی۔ ایکا کہ پروفیشنل آ تو خیر پروفیشنل ایں، بات ترا صرف پیسہ کمینگی، وت لوگ ءَ چی کنگی، بلے آ ٹائم ءَ تو یک چیز سکگ ءَ، اسٹرگل کنے، اسٹرگل و آخری لاسٹ دم تک، مرگ ءَ تک انسان ءِ ختم نہ بی اور سکگ ءِ جدوجہد بھی ختم نہ بی۔ گڑا اے لہتے مختلف اقسام بیتگاں۔ یک چیزے جو ڈفرنس ہے کہ جو ایک نیرو مائنڈ والا جو ماحول سوسائٹی منا بلوچستان ءَ ملتا، حالانکہ من بلوچستان نشتہ، آ منا پنجاب ءَ ایکا نہ ملتا، چہ کہ اودا ایکدم اوپن ماحول ہے، اوپن مائنڈ ہے۔ اودا ایشی کہ ما کھل کے ما گپ جت کت کتا، ہرچی آرٹ ءَ چی related be, medium wise, being an artist کمو ما آزاد خیال مردم بے، اے سینس ءَ کہ ما کھل کے کار کنگ لوٹیں۔ بلے ادا لہتی باؤنڈریز ءِ وجہ چی ما پیم کھل کے کار کت نہ کنیں، مردم چی گوشاں، منی کار توکا اے چیز چی بہ بی، یا فگریٹیو کار ایں، ملا مطلب فتوی جاری کنے۔ نے اودا تو اوپن ہے، تو ہرچ میڈیم ءَ کار کت کنے، ہرچی تو سوچے، سیلف انر، وترا ریئل تو ایکسپریس کت کنے۔ چونایا آرٹسٹ ہر جاگہ وترا ریئلی ایکسپریس کنتے، بلے اودا مارا ماحول بھی انچو پرووائڈ منا بیتا۔ اے پنجاب ءَ جب ما ایم سی اے شتاں، اودا کہ ایڈمیشن فیس کہ ما اشکتا پیسرا کمو ما بیک بیتاں، ما گو ما کت نہ کناں۔ لیکن خیر فرسٹ انسٹالمنٹ ما چون چون کئے کمو سسٹر ءَ لوگ ءَ ادا چہ اودا چہ سیونگ کو ما جمع دات۔ بلے جب سیکنڈ سیمسٹر کہ آت گڑا آف کورس آ مطلب لکھ ءَ تک ٹچ ہے یہ فیس انت، انی و خیر مزید بڑھتا۔ گڑا ایشی واسطہ من پریشان اتاں فرسٹ ٹائم کہ من چی بکناں، چون بکناں، ڈیڈ لائن آئیگا ایں اور کووڈ بھی بیتا۔ گڑا ما بس یک سوشل ءَ یک میسج شنگ کتگا کہ منا منی جو اویلیبل پینٹنگز ءَ آ ما کم ریٹ ءَ بہا کنگ، مطلب اسٹارٹ کو، میں ایڈورٹائز اتاں۔ ما ان ایکسپیکٹڈ بس کمو سوچ و فکر ءِ توکا اتاں، ما نزانتاں منی میسج کجا تک روت، مردم ریسپانس کنا نہ کنا۔ بلے لہتے گروپ ءَ من سینڈ کو اور یک گروپ ءِ تھرو ءَ آ میسج ءَ یا پدا وتی پیج ءَ داتگ یا ہمے وڑ کا یا انچو شنگ بیت کہ واقعی من آ پیسرا ما ٹائم اشکتگ کہ سوشل میڈیا درائیں چی تیز ترین میڈیم ءَ وتی میسج ءَ کنوے کنگ، اودا من پریکٹیکلی ایکسپیرینس ہم کتا۔ دھڑا دھڑ منا فون آیا، میسج آیا، کال کتگے، کوئی پینٹنگ گرگ ءِ واسطہ۔ اشکا سے پینٹنگ بہا نہ بیت، بلکہ جو سے مئے گوادر ءَ ضلع انتظامیہ چی بھی ہم منا کال اتکا کہ اے وڑی وڑ تئی میسج اتکا اور انی کہ ما ادا جیوز ءَ نشتگاں، جیسے کہ بی فراق ایں اور دگہ انچیں مردم استاں، من اشاں رابطہ باز مردم کتا کہ تئی چنچو فیس آں، چی ایں، چے حساب ایں، من چی ترا ہر ٹائپ ءِ سپورٹ لوٹی ما کنیں۔ من ایجوکیشن ءِ جست کتگی، من لہتی جو بھی پروفس استاں، ایڈمیشن وغیرہ، جو فارم بیاں، منی چالان بیاں، اے ما سبمٹ کتگاں اور منی فیس یک نیمگے چہ جمع دیگ بیتا، دومی نیمگے چہ منی پینٹنگ ہم بہا بیتا۔ بس منی دو سیمسٹر ءِ جو فیس ایں، ہمے یکے سوشل میڈیا ءِ تھرو منی در اتکا۔ اور مئے صرف فیس نہ ایں، مئے آف کورس مئے مٹیریل ایں، مئے جو میکنگ استیں، آئی توکا بھی سک باز ایں کہ اودا ہائی لیول ءَ ظاہر کار ایکسپیکٹ کناں، اے سجی چیزانی واسطہ کافی حد تک منی ادا منا سپورٹ ملتا بیتا۔ بیسکلی کسانی ءَ چی منا شوق بیتا، چونکہ انی کہ من وتی لوگ ءِ گونڈو ءَ چاراں، ہر گونڈو ڈرائنگ وغیرہ بنائینا، پینٹنگ بنائینا، وانگ ءِ ایکا شوق نہ بی، بلے آرٹ ءِ نیمگا ما زیادہ رجحان مئے روت ءَ۔ اور ہر انسان ءِ توکا بیسکلی اولی جو اٹریکشن بی، آ آرٹ بی، تصویر بی، پکچر بیت ءُ گونڈی نرسری ءَ بی تو چکا وانینے، آیا ما زیادہ پکچر پیش داریں چی کنیں۔ گڑا بیت کہ منا ہما ٹائم ءَ چی پکچر ٹائپ زیادہ چیزاں اٹریکٹ کتا اور کدی نہ سوچتا کہ من مزن بے ما آرٹسٹ ہی بناں، بلے ای قدرتی توکا کسانی چی شوق بیتا۔ لوگا یعنی کہ گونڈے من پورٹریٹ ہی بنائیتا، تصویر ہی بنائیتا، گونڈو درست ڈرائنگ کنا، بلے منی کمو مدام مختلف بیتا، آرٹسٹک ٹائپ بیتا، کمو خیالی بیتگاں، گڑا جو منی لوگا، فیملی ءَ اے چیزا کمو چارتا کہ بھئی اے کمو الگ ٹائپ ڈرائنگ وغیرہ بنائینا، مئے لوگا جیسے مہمان اتکا، انکل وغیرہ ما انچو کنے، انچو نشتگاں مردم آئی ءَ تصویر بنائینتا، بھئی آ فرسٹ اولی رندا گل بیت کہ بھئی تو ما شکل یکدم ایز it is I وڑا بنائینت کت نہ کتا، بلے آئی ءِ جو گیسچر، پوسچر کہ نشتا، ما ہما حساب ءَ اناٹومی فل ما ڈرائنگ کتا، وتی ایج قد ءِ حساب ءَ، یعنی کہ پرفیکٹ آئی ءِ حساب ءَ۔ منا باز اپریشیٹ کتا، منا یہ 20 روپے دستا داتے۔ منی بزاں اولی پینٹنگ بہا بیتا، یک حساب ءَ گل بیت، گوشی کہ ما جب بھی کایاں تو منی پورٹریٹ ءَ بنانے، من ترا چی داں۔ گونڈو بیتگاں، ظاہر ہے من گل بیتگاں کہ بھئی منا 20 روپی رستے پورٹریٹ بنانے۔ منا کدی کدی من سوچاں لگی پر کہ منا یک موٹیویشن اودا چی رستا جو آج تک ای چیزاں من بے حال نہ کناں۔ انکل نی انی بارے کجا بی گارے، بلے آئی ءِ گپ، آئی ءِ انسپریشنل جو لہتے ورڈز بیتاں جو بڈی من داتگے، دل بڈی من داتگے، اے چیز من کدی بے حال کت نہ کناں۔ پدا آہستہ آہستہ جیسے مزن بے بیتگاں گڑا اے منی توکا بیتا، ما آرٹ مطلب سائیڈلی ما پینٹ، ڈرائنگ، اے چیز ما کتا، اسکول بہ بی، چاہے کالج بہ بی، کمپٹیشن بہ بی، اوڑیں چیزاں حصہ زرتا۔ اور پدا فائنلی اے بعد ما ایڈمیشن ہم زرت فائن آرٹس ءَ۔ دنیا توکا ہمینچو سبجیکٹ ہستاں، آ درسانی یک یونیورسل میننگ ہستیں۔ جیسے ما جست کنیں کہ biology, what is biology? یک ڈیفینیشن ہے نا، bio main life, logy main study, یک ورڈ چیز، بلے آرٹ یک واحد انچیں سبجیکٹ ہے کہ آئی ءِ یک ڈیفینیشن بیت کت نہ کن۔ تو گوگل سرچ کنے، گوگل ءَ یک ڈیفینیشن ءَ کہتے کہ آرٹ ہما چیزیں کہ آرٹسٹ وتارا سیلف ایکسپریشن کنتے نا، the name of self expression is an art, art ہے۔ بٹ اے ڈیفائن نہیں کہ what kind of art, کجام ٹائپ ءِ آرٹ ہے، ٹھیک ہے؟ ہر قسم انسان کی سوچے، آئی لائف ایکسپیرینس بھی آ ہما ٹائپ ءِ آرٹ ءَ دریافت کنتے، پروڈیوس کنتے، اور آئی واسطہ مطلب بھی ہمائی بیتے۔ جیسے لہتے پولیٹک آرٹ میں پولیٹیکلی مردم ایشوز ہائی لائٹ کنتے۔ لہتے آرٹسٹ ہستاں وتی سیلف ایکسپیرینسز ایشوز ہائی لائٹ کنتے، وتی سوسائٹی ایشوز ہائی لائٹ کنتے۔ چونایا آرٹ اور پولیٹک ءَ بچار آ ویسے الگ نیا، یا مطلب یعنی کہ گوشت ناکن حساب ءَ یعنی کہ اے جڑے تگاں، ہسٹری، آرٹ اور پولیٹکس، اے سئیں وقت ءَ چی پیداک ایں۔ بلے جو ڈیفینیشن ہے آرٹ ءِ، آ ہر انسان ءِ وتی ایکسپیرینس ءِ گونا بدل بیتے۔ ریئل و ہمیش ایں کہ انسان ہرچی کہ سوچی، دماغ ءِ توکا ایں یا تصویر ایں، یا فیلنگ ایں یا احساسات ایں، آ ما کینوس ءَ وتی یک رنگ ءَ، وتی یک لائن ءِ تھرو یا میڈیم ءِ تھرو ایکسپریس کت کنیں۔ ما گوشت نہ کناں بلکہ، ما کت نہ کناں بلکہ، بلے ما آئی ءَ یک سرفیس ءِ توکا یک میڈیم ءِ تھرو ما پیش داشت کت کناں۔ نی یک پینٹنگ اگر ما جوڑ کتا، بیت کن آئی پینٹنگ ءِ مطلب اے ہرن اے، اے منی واسطہ ایشی مطلب دگریں، بلے تئی واسطہ اے دگہ بیت کت کن۔ اے یک شاعری ءِ حساب ءَ کہ آرٹ صرف ذات ءِ واسطہ ما نہ کنیں، انڈیویجول واسطہ نہ، آ فار سوسائٹی، فار ویورز ءِ واسطہ ایں بھی کہ آ چتو چیزا پرسیو کنتے۔ یک بلاہیں ذمہ داری، یک تو گوشت کنے یک بلاہیں کارے کہ یک آرٹسٹ وتی آرٹ ءِ تھرو یک میسج دات کت بکن۔ آرٹسٹ وڑ وڑا ما باز پینٹنگ بنائینے، بلے آیا ما واقعی میسج دئیگا سکسیسفل آں یا نہ؟ اے سوال ما وت وتی گونا بھی مدام کناں۔ اور ما آج تک وتی کوئی کارا چی سیٹسفائی بین نہ بیتگاں، نیاں بھی۔ کوئی کار بنائینا مردم ءَ، لوگ والا یا دزگوارا یا پینٹنگ ایگزیبیشن ءَ بجناں، مردم تعریف کناں، بلے وتی دل ءِ توکا پورا ریگریشن بیت۔ ما لوٹیں کہ مئے کارا مردم کریٹیکلی بچاریت، مسٹیک بکشاں، آئی توکا ڈسکشن بکناں، ہمینچو مردم کریٹیکلی مئے کارا چاراں، مئے واسطہ اپرچونیٹی زیادہ بیت۔ اور اے آرٹ یک لرننگ پروسیس ہے جو کدی بھی ختم نہ بیت۔ اور یک آرٹسٹ باید ہے اے واسطہ سیٹسفیکشن ہی مہ بی۔ جب تک اگر تو سیٹسفائی بیت تی آرٹ اچے، تی پروڈکشن ختم، خلاص بی، ہمودا اسٹاپ بیت۔ منی گنا وت باز رندے اے وڑیں یک مومنٹ ہم اتکا، تو ڈارک، مطلب، ایج ہر انسان آرٹسٹ لائف ءِ توکا کیت، ڈارک ایریا کیت، جب منی مائنڈ یکدم آف بی، من ہچ پروڈیوس کت نہ کناں، منی ذہن ءَ ہچ آئیڈیا نیت۔ یک ٹائمے کیت من دڑا دڑ آئیڈیا کشاں، بلے یک ٹائمے بی باز سال، چند سال تک تو آف بے۔ منی گنا وت انچو ایکسپیرینس بیتا، من اے چیز نوٹ کتا، جب منی لائف ءَ درا چیز اوکے نا، برابر آں، ما ہیپی آں، ما گل آں، منی لائف درستی صحیح صحیح روگے، منی گنا آرٹ پروڈیوس نہ بی۔ منا سمجھا نے من چیز سرا کار بنائینا۔ برے برے من ہم سوچا، منا جوررز چکا بار سوچتا، جست کتا کہ آپ لوگ صرف آرٹ میں ایشو کیوں دکھاتے ہو؟ ما خالی مسئلہ ءَ چیا بیان کنیں؟ بلے ما انچیں معاشرے توکا ایں کہ مسئلہ جب تک مبی ما آرٹ پروڈیوس کت نہ کنیں۔ منی اولی وومن امپاورمنٹ کار بیتا، من بے شک وومن امپاورمنٹ پیش دارگ ءَ تا، بلے شروعات آئیڈیا چتو اتکا؟ مسئلہ ءَ چی اتکا؟ منی گنا مسئلہ چیزے بیتا، من جنینے بیتگاں، جنکے بیتگاں، تو بگوش ما اولی رندا در اتکگاں، منا سوسائٹی ایکسپٹ کنگ ہرڈل محسوس بیتا، بچکانی گیز، چارگ، حالانکہ وتی بلوچ ءَ وتی علاقہ ءَ گا یکے اگر اشکتہ کہ گوادر ءَ گے، آ سئے اگر بچک روگ ءَ ترا بلوچے گد گورے، اگر تی ایکسنٹ چہ لگی کہ گوادری، آ گوادرے مطلب ڈسکشن اسٹارٹ کناں، تاں کہ تو ڈپارٹمنٹ تی روم ءَ یا تی ہاسٹل نہ رستگے، آ ترا اودا تک سر کناں۔ یک عجیب فیلنگ بیتا اولی رندا۔ مطلب، یک چونیں سوسائٹی، چونیں سائیکی مردم ہے کہ جنکے روگے تئی علاقہ تو یہ ریسپیکٹ ہے بکا۔ ضروری ہے یہ اب تک یا تو نظر تک، نظر گونا یا تو فالو گونا۔ مفت خدا یک مینٹلی ڈسٹربنس، یک ٹارچر، بے شک تو ہچ نہ گوشے بھی، یک جنک کے واسطہ یہ چیز ڈسٹرب کنتے۔ وعدہ تک، جب تک کہ جنک وت اسٹرانگ مہ بی۔ انی یک انچیں اسٹیج اتکا کہ انی یک بیچاری بھی نام بگندے، بگوشیتے بھی، ڈائریکٹ بھی اپروچ کنا، ہچ فرق نہ پڑی، چہ کہ نی من یہ ہینڈل کنگ سکتا، نی من یہ اگنور کنگ سکتا۔ بلے یک جنک کہ اولی رندا کہ روتے، آئی واسطہ یک بلائیں چیزے۔ بلے من اے اسٹیج آ ٹائم منی واسطہ یک بلائیں ایشوے بیتا، من وتی آرٹ ءِ تھرو کشتا۔ بلے نی کہ من بیک رواں وتی کار ءِ بارے سوچاں، گڑا من سوچاں یار، اے ضروری ہم بیتا، اے وڑی ایکسپیرینس بیگ۔ اگر آ ایکسپیرینس منی گونا مہ بیتے نا، گڑا انی من اے اسٹیج ءَ رست کت نہ کتگا، من اسٹرانگ نہ بیتگا، بیت کت نہ بیتگا۔ ٹھیک ہے، آ چیز دیستہ نی من کمپیئر کت کناں نا کہ واقعی من چیزے چارتا دیستہ نی شتگاں بنا بنا، مطلب پلیٹ ءِ توکا سرو منا کسا نہ کتا کہ اے چیزیں، مطلب اے حلوہ بزیر تو ور۔ آ و آسانی، بلے تو وت آئی واسطہ محنت کنے، گرادے، آئی خراب بی، آ ویسٹ بی، نی پتہ پرفیکٹ بنی، نی گڑا وشے نا، اے شوق ہے۔ گڑا اے جرنی ایکسپیرینس اے منا، منی لائف ءِ توکا منا سک باز یعنی کہ پسند ہے کہ برے برے من اے ہم سوچتا کہ باز مردمانی لائف ہستیں، آیاں ہچ محنت کنگ ءِ ضرورت نہ، پیدا بیتگاں، مطلب آیاں فیم بہ بی، چاہے فائنینشلی بہ بی، آیاں رستا۔ بلے ما جست نے ادا چی شروع کتا نی بسمجھ نی اللہ بزانی کجا تک رہی۔ انگت تک ہرچی کہ آرٹ ءِ تھرو بہ بی یا چیز مردم شمے ویورز ءِ وجہ چی مطلب ادا تک آں۔ لیکن اسٹل بھی فیل بھی انسان بھی ایز این آرٹسٹ کہ ما انگت تک آ پرفیکٹ آرٹ یا یکی است نا کت نہ کتا بیت کن کہ آ وتی مرت ءِ دم تک ما سیٹسفائی مبا۔ گڑا اے جرنی چلگ ءَ انت۔ اولی رندا منی کوئٹہ ءَ بیتا، اودا سرینا ہوٹل ءَ یک one day exhibition polio topic ءِ سرا ما کار اسٹارٹ کتا بیتا۔ اے بعد پدا باز یعنی کہ ایگزیبیشن بیتا، بلوچستان یونیورسٹی ءَ مئے تھیسز ایگزیبیشن بیتا، آرٹ گیلریز ءَ بیتا، جیسے ادارہ ثقافت اودا بیتا، اور گوادر ءَ ادا RCDC club ءَ دو سئے رندی بیتا۔ اور اسلام آباد ءَ دو سئے رندی بیتا، کمپٹیشن بیتا، وڑ وڑیں کمپٹیشن ءَ ما حصہ زرتا، چاہے بلوچستان لیول بہ بی، پاکستان لیول بہ بی، لہتیاں پوزیشن زرتا، لہتیاں جسٹ پارٹیسپیٹ کتا، آئی اپریسیشن رستا، لاہور ءَ بیتا، الحمرا آرٹ گیلری ءَ بیتا۔ اور باقی ڈگری شوز تو ہر چیز پنجاب یونیورسٹی، این سی اے اور بلوچستان یونیورسٹی ادا تو بیتا ہی بیتا۔ ما اکیڈمیکلی مارا سجے میڈیم سرا کار کنائینا، لیکن ما وتی اسپیشلٹی زرتا آئل پینٹ سرا اور آئل پینٹ پدا ما کمو ڈفرنٹ میڈیم کنورٹ کتا وول آرٹ سرا۔ گڑا یک منی میڈیم وول آرٹ بھی ہستیں۔ اور بلے مین منی میڈیم آئل پینٹ ہے۔ اور من بلیو کنا کہ من مختلف میڈیم سرا کار بکنا تاکہ من مختلف میڈیم ءِ جو ایکسپریشن ہے، آئی ءَ من سکت کت بکنا۔ اور دومی گپ ایش کہ من وتی تھیم ءَ چارا کہ من چی سرا کار ہے، گڑا آئی ءِ حساب ءَ وتی میڈیم ءَ سوچ کنا۔ آیا من اگر یک ایشو سرا من کار ہے، من ایگزسٹنگ کرائسس سرا اگر من گپ ہے، آئل پینٹ سرا تھرو من آ چیز پیش داشت کت کنا یا نہ کنا۔ گڑا منی اولی جیسے وومن امپاورمنٹ سرا من کار کتا، گڑا من اے واسطہ وول اے واسطہ پریفر کتا کہ آ جنین گونا باز کنیکٹڈ ہیں۔ ما بلوچی ڈریس توکا ایمبرائڈری کنے، کشیدہ واسطہ میں دوچ واسطہ سوپ ما استعمال کنیں۔ گڑا منا پینٹنگ ءِ واسطہ سوپ سک باریگ ءَ تا، ما سوپ ءِ جاگہ گڑا اون پریفر کتا، ہمے کہ سویٹر بنائینا، آ کمو زنڈ ءَ تا، بلے فیل منا ہمے دیگی بیتا کہ یک جنین ءِ یہ دھاگا، تھریڈ، یہ اون، یہ اشی گونا کنیکٹیویٹی استا، یہ سافٹنس، ٹیکسچر، بٹ I مضبوطی یک فیمیل کریکٹر ءِ گونا۔ گڑا ما اودا پریفر کتا۔ بلے وھدے کہ ما ایگزسٹنگ کرائسس جو منی پنجابی لاہور سائیڈ ءَ نیشنل کالج آف آرٹس اودا منی ٹاپک بیتا۔ اودا بھی سٹارٹنگ ءَ منی ہمے کرائسس بیتا کہ منا منی میڈیم وتی انچے یک چوز کنگی کہ من پیسرا وت جند ما کار نہ کتا۔ اودا ہمے وڑے چیلنج لوٹاں کہ تو یک نیو چیزے کریٹ بکن۔ گڑا من اودا ریزن ءِ سرا کار کتا، چونکہ ریزن ءِ بھی جو ایگزسٹنس ہستیں، آئی ءِ زیادہ لانگ ٹرم نہ ایں، آ بھی یک نہ یک ٹائم ءَ ختم بیت۔ گرمی بھی یا گرمی علاقہ یا تو ہیٹنگ ءَ ایر کنے، آ ملٹ بھی ختم بھی۔ گڑا ہمے ایگزسٹنس بھی ہمے وڑیں کہ یک نہ یک ٹائم کیت یا ختم بیت۔ گڑا ہمے حساب ءَ ما میڈیم باز میٹر کنتے، ما وتی جو ٹاپک ہے، وتی گپ ءَ ڈیلیور کنگ لوٹیں، آئی ءَ ما وتی میڈیم ءَ گونا سوچ بکنیں۔ وھدے لہتے آرٹسٹ نہ کناں بھی آئی وتی کانسپٹ ہے، بلے اے منی کانسپٹ ہے اور من پریکٹیکلی اے وڑ ہم کتا۔ آرٹ یک انچیں چیزے کہ من گنداں ترا اٹریکٹ کتے، ترا باز، مطلب، لگی دلا، چاہے آ نیچر بہ بی، یک مسئلہ بہ بی یا چیزے بہ بی، بلے آرٹسٹ گیشتر ہما چیزے سرا منا موٹیویشن رسی، کار ما کت کنے، اسپیشلی موٹیویشن باز چیزا چی رسی۔ وتی ارد گرد ءِ کرا مردم ءَ چارا، یک شریں پرسنالٹی ءَ بچارا یا ایشو ءَ بچارا، بلے کار ما آئی ءِ سرا کت کنیں کہ آ مئے ذات ءِ گونا سک باز کنیکٹڈ بہ بی۔ کنیکٹڈ اے حساب ءَ بی کہ تو ہم معاشرے ءَ نشتگ ئے یا تئی پرسنل لائف ءِ گونا چیزے بیتا، یک مختلف اسپیکٹس استاں۔ اور پیسرا بھی من جیسے گوشتا، زیادہ تر منا موٹیویشن منا کار ءِ دھکا ہما ٹائم ءَ لگی جب واقعی ما یک مسئلے ءَ سوچاں، برے مسئلہ مہ بی گڑا ما آپ ہم کار کت نہ کناں۔ برے برے ما زور وتی، مطلب مسئلہ کریٹ ہم کناں۔ یک چیزے شر شر روگے، بس ما یہ گڑبڑ کنگ شروع کناں کہ بھئی یک مسئلہ منا، منی وتی مائنڈ ءِ توکا حاوی کنگی کہ من اے بارہ ءَ آ پیم کریٹیکلی سوچت کت بکناں۔ اگر ما شریں یکدم صحیح صحیح پیش بداراں، آ وھدے حد تک یعنی کہ کسے موٹیویشن دئیگ ءِ واسطہ تک شر ایں۔ منی اے کانسپٹ بیتگ کہ ما وومن امپاورمنٹ پیش بداراں، ما پازیٹیو چیزاں پیش دارگ لوٹاں۔ یک حد تک ما پیش ہم داشتاں۔ بلے بعد پدا مردم سوچی نہ، نی ما پیش داشت، نی دیما چی؟ نی دیم ءِ واسطہ، ہر چیز ءِ واسطہ نی، اے نی لائف ءِ جرنی، اے نی باری منی کدی ختم بی، کجا ختم بی، اور کجام یک نوکی چیزے موٹیویشن بی اور نیو میڈیم بلکہ نہ سوچ بہ بی۔ مرچاں کمو ما آئل پینٹنگ نیمگا رجحان واپس آرتا، چے کہ ما ادا اودا باز وتی شاک پھیلائینتگاں، کدی وول ایں، کدی ریزن ایں، کدی اسکلپچر ایں، کدی آئل پینٹ ایں۔ آئل پینٹ ما سک کم منا فیل بیگ، ما ٹائم داتا۔ نی ما کمو آئل پینٹ ءَ ٹائم دیگیاں کہ کمو کلچرل ما کار کنگ لوٹگاں، چے کہ نی من نشتگاں پیسرا کدی ادا ٹریول، کدی اودا ٹریول، الگ سوسائٹی بیتا، اودا دگہ ریکوائرمنٹ بیتا، اودا دگہ ریکوائرمنٹ بیتا۔ نی کہ من ادا وتی ملک ءَ نشتگاں، نی ادا منا ادا موٹیویشن وتی جو گوادر ءِ سی سائیڈ ایں، ادے جو خوبصورتی ایں، ادے جو گوات ایں اور ادے جو کلچر ایں، منا باز موٹیویٹ کنت۔ ادا من نہ چاہ کے بھی دگہ ٹائپ ءِ کرائسس ایں یا چیزیں نہ سوچاں، منا ایمبرائڈری باز اٹریکٹ کنت کہ من ایشی گونا چیزے من پلے بکناں، جیسے انی منا دیر ایں پینٹنگ منا گون ایں، اے من سیکنڈ ٹائم دوبارہ ریپیٹ کنگ ءَ، یک رندے من بنائینتا، بلے ہمے ٹائپ ءِ پینٹنگ مردمانی من چیا بھی نی چاراں نا، چونکہ نی لرننگ ءِ ساتھ ساتھ نی کمو باز نی کمرشلائز بھی منا کار کنگی کہ من مردمانی ریکوائرمنٹ ءَ چاراں کہ سائیکی ءَ بھی ہم چاریں کہ چونے ٹائپ ءِ پینٹنگ میں زیادہ تر سیل آؤٹ بیت کت کناں۔ من نی کمو وتی رجحانانی سیل آؤٹ ءِ نیمگا برگ ءَ۔ پیسرا من ہمینچو کار کتا، من سیل آؤٹ ءِ بارے ءَ نہ سوچتا۔ منا صرف پیورلی وتی کانسپٹ اور آرٹ کریئیٹ کنگ بیتا، جو کہ آج تک گل ٹائپ ءِ پینٹنگ زیادہ تر مردم نہ گراں، بس کم مردم ءَ گتگ جو آ شتگاں، لیکن جو ایرا منی کرا، انگا تک منی کرا ایرا۔ آف کورس وتی لوگا مردم اے وڑے کینوس سرا بیوٹی، خوبصورتی پیم بہ بی، لینڈسکیپ بہ با، شوقیں تصویر بہ بی، وتی لوگا ڈیکوریٹ کنگ ءِ کانسپٹ ہے نا۔ مئے کرا زیادہ تر ڈیکوریشن اینڈ بیوٹی ءِ کانسپٹ ہے۔ سو من نی کمو بیوٹی اینڈ ڈیکوریٹیو ءِ نیمگا آئے گیا۔ کمو باز وتی ظاہر ہے کہ کانسپٹ ٹچ ہو کنا، آ ختم بیت کت نہ کا، لیکن منی جند سیٹسفائی نہ بیت۔ تو چاریں کچھ تک رو نہیں کا۔ زیادہ تر ویورز اسٹارٹنگ ءَ جب ما وول ءِ سرا کار کتا، گڑا منا باز پازیٹیو ریسپانس رستا۔ من بنائینتا، حالانکہ من وتی جند پہ سیٹسفائی نہ بیتا کہ آیا ما یک شریں آرٹ پروڈیوس ما کت کتا یا نہ کتا، وتی گنا اے سوال مدام بیتا۔ بلے ویور ءِ جو منا ریسپانس رستا یا پسند کتا، لائک کتا کہ مطلب گوادر ءِ توکا، ایشی ءِ توکا ما یک ڈفرنٹ ٹائپ ءِ میڈیم انٹروڈیوس کتا، مدام ما آرٹ ہمے پینٹنگ آئل کینوس سرا آئل پینٹ کنا یا کاغذ سرا واٹر کلر کنا، یا ہمے ٹریڈیشنل ٹیکنیک ءِ کمو ڈفرنٹ ٹیکنیک بیتا مئے گوادر ءِ واسطہ۔ گڑا ادا منا کمو موٹیویشن رستا، ظاہر مردمانی جو ویوز میٹر کنا مئے واسطہ۔ بلے پرسنلی پدا من ایشی دیما برت کت نہ کتا، چیا کہ اے بعد من یک تھیسز کہ من دات، اے بعد من باز ٹرائی کو، لیکن پدا من چارے کہ ہما کہ گوستگیں من پینٹ کتگا، منا ویوز تو باز پازیٹیو رستا، بٹ چونکہ نی من کار ایک ایکسپینسو مٹیریل زیری، مارا آئی سیل آؤٹ بھی کنگی۔ من جب چارت کہ سیل آؤٹ کنگے ٹائم ءَ گڑا آپے منا رزلٹ نہ رست، آ زیادہ تر منی پلین پینٹنگز سیل بیتگ۔ گڑا اے واسطہ حالانکہ منا پرسنلی ایبسٹریکٹ آرٹ پسند ایں، یک unique art, installation type art, installation ہما آرٹاں کہ ون ٹائم ایگزیبٹ بیا، جسٹ تو وتی کیتھارسس ءَ کشے، وتی انر فیلنگز ءَ کشے اور وت یک سینیریو تو پلین بنائینے پیش دارے، جو کہ میں ایم سی اے میں کتا، ہمیں وڑ منی انسٹالیشن بیتا۔ جو کہ آ کار ریئل ایگزسٹ نہ کا، پدا ختم بی، بلے آ فوٹوگرافی توکا نی، صرف تو تی کانسپٹ ءَ کار ہے۔ ریئل ءَ ایکچولی ہمیں وڑ بی، لیکن چونکہ چی گوشاں، گھوڑا اگر گھاس سے دوستی کرے گا تو کھائے گا کیا والا ایک سین ہے نا، کہ نی مارا ظاہر ہے کہ سیل آؤٹ بھی کنگی، ارننگ بھی کنگی، گڑا یہ واسطہ کنگ لوٹی اے وڑیں کارے۔ من نہ گوشاں کہ من آئل پینٹ کینوس ءِ سرا یک تصویر ریئلسٹک پینٹ کنگ وش نہ بی، یک حد تک وش ہم بیت، بلے سک باز یعنی کہ من پرسنلی ایک پسند ہے، بلے ویورز ءَ پسند ہے۔ ویورز ءَ پلین پینٹنگ پسند، جس میں ایک مثالے داتا کہ اے پکچر دوبارہ ڈیمانڈ اتکا کہ من ایشی بہ بنائیناں، حالانکہ اے یک واٹس ایپ میسج بیتا یا فارورڈنگ جیسے بھی پکچر بیتا، یک ہمیں سینری ہمیں ٹائپ جنک نشتہ بیتا، جو کہ ڈفرنٹ کلچر ڈریس کو رایا، مئے معاشرے کلچر نیا۔ گڑا بس من فرسٹ ٹائم ہمیں ریکویسٹ کنگ بیتا کہ ما یہ ڈریسنگ ءَ چینج بکناں، وتی لوگ ءَ جنگ لوٹاں۔ گڑا منی فرسٹ آرڈر بیتا، منا بھی انٹرسٹنگ لگے، من کو واقعی شگنا چیز مردم پلے کت کنتے۔ گڑا ما یہ ٹریڈیشنل لک دات، ٹریڈیشنل لک دیگ ءِ بعد پورا یہ پینٹنگ منی یک سگنیچر پینٹنگ بنتا۔ گڑا ما پورا یہ تصویر ءَ چہ زیادہ تر بلوچستان ءِ سائیڈ ءَ من پجارگ بیتا۔ خیر، آ ٹائم ءَ یہ پینٹنگ پدا ہما مردماں کہ آرڈر داتا بیتا، آئی ءَ چہ گیشتر، جب من سوشل میڈیا دات وتی فیس ءِ واسطہ، گڑا آئی ءَ چہ گیشتر یکے ایشی ءِ پرائس جت۔ منا فیس ءِ ضرورت بیتا، کہ منا پیسے ضرورت بیتا، اے یک بولی حساب شتا، ہر کس ایشی زیادہ ریٹ دات، ما ہمائی را باکو اور اولی مردماں ما رابطہ ہوں کتگا، ما گو کہ اے معذرت گنے اے وڑ اے وڑ شتا، اگر تو زیرگ لوٹے من ترا دیں، بلے آ شریں مردم بیتا، اے وڑ نہ تئی فیس ءِ ایشو استا، اگر تئی فیس ءِ ریکوائرمنٹ ہی پینٹنگ ءَ با کنگ ءَ چی روگ ءَ گڑا ترے اجازت ہے۔ من اے وڑ کئی فرسٹ پینٹنگ دگہ جاگہ ءَ با کنگ ءِ اجازت رستا۔ گڑا پدا سیکنڈ ٹائم نی من دوبارہ ایشی ءَ بنائینگ ءَ آں، نی چاریں پینٹنگ نی کجا تک روتے۔ انی فی الحال گوادر ءَ چونکہ باز اے ماحول ءِ وجہ چی اور سینری جو سین ہے نا، انچو خوبصورت ہے کہ مردم ارو برو آرٹسٹک مزاج بنائینی، چاہے آ شاعرے بہ بی، آ یک آرٹسٹ، پینٹر آرٹسٹ بہ بی، سینڈ آرٹسٹ بہ بی، وڑ وڑے قسم آرٹسٹ بلوچستان ءَ، اسپیشلی گوادر ءَ، اے پسنی ءَ تو بچار مچ سینڈ آرٹسٹ پاکستان توکا دگہ جاگہ عام، ایکا عام نہیں، جو ادا ایکا رجحان استے۔ اور دگہ میڈیا میں شاعر تو بگے۔ بلے افسوس ءِ گپ ایش کہ ادا کوئی آرٹ پلیٹ فارم نیست مئے کرا۔ گڑا منا باز رندے انچو مطلب ویڈیو وغیرہ چیزے چارتا یا پھر ما جاگے جیسے وزٹنگ کتا یا ون ڈے کلاسز کتا، گڑا مردمانی ریکویسٹ اتکگا کہ من یک آرٹ کلاسز بھی دیاں، چیزے بکناں۔ گڑا باز یعنی کہ وتی مصروفیت ایک عرصہ بیتا، گڑا نی یک سال بی نی من ادا کمو گوادر ٹکتگا نی نشتگا۔ ادا نی من وتی یک آرٹ اکیڈمی پچ کتا، ادا گوادر جیسے جیوز ریفرنس لائبریری نام ءِ سرا مشہور ہے، پیسرا چی دیر ہے، یک زمانے چی یک لائبریری ہے۔ بلے منی کدی بھی ادا اتفاق نہ بیتا آیگ چی کہ ادا من نہ بیتگا گیشتر گوادر تہا۔ بلے منا یک جاگہ ضرورت بیتا ہما ٹائما کہ من ڈی سی کرا بھی شتگاں کہ من یک آرٹ کلاسز اسٹارٹ کنگ لوٹاں۔ گڑا آیاں منا گوشتگا کہ کالج ایں، گرلز ڈگری کالج است ہمدا، اینی گنا گڑا من ترا کولیبریٹ کناں، یعنی بیگہ ٹائما تو آرٹ کلاسز وغیرہ بکن، یک انچیں گپے بیت، لیکن ما چیز وقت کہ انتظار کو کہ چوشیں کوئی سین بی، لیکن پدا نہ بیت۔ ما پدا شتاں یاد دیانی واسطہ کہ چوشیں کوئی وعدہ ارادہ مردم کتا بیتا، لیکن پدا ڈی سی ظاہر چینج بئے، آئینی بھی قصور نہیں، گڑا گپ ختم بیت، گار بیت، لیکن نیو ڈی سی کرا ما شتاں، جیسے یک ٹائم ہمیں مئے کرا بیتا انیس اے ڈی سی بیتا، ایشی ءَ منا سپورٹ کتا بیتا، ایشی کرا ما شتگاں، گڑا اے منا گو کہ تو یک ورکشاپ بکن، ما گڑا چاریں کہ ادے مردمانی چی، مطلب ریسپانس ہے، واقعی ادے انٹرسٹڈ چوک استاں، کایگ لوٹاں، گڑا ما یک اکیڈمی رن کنگے بارے سوچیں۔ گڑا ما فٹافٹ یک بجٹے بنائینت اور 2 ڈیز ورکشاپ ارینج ما کتا ادا۔ پدا ما سر کے بی فراق ءِ گنا رابطہ کتا کہ منا ورکشاپ کنائینی کی وڑے وڑے گنا من اکیڈمی حوالے بھی گپ جتا بیتا، بلے کلیئر یعنی کہ مئے نہ بیتا کہ ما فیوچر چی کنے، چی نہ کنے، کجام جاگہ بی یا چی بی۔ گڑا بلے بس شاید سئے انچو کمرہ خالی بنتا بیتا آلریڈی، ہمے وڑے ایکٹیویٹی ادا آلریڈی بیانت، گڑا شما نئی جاگہ داتگے، ایکوائر کتگے، سیٹ اپ بنائینتا، گونڈو اتکگا۔ ہمے دوئیں روچ توکا اچھا خاصا مطلب تعداد جنکانی بیتا، ورکشاپ اٹینڈ کتا، نہ صرف گوادر ءَ، گوادر ءَ چی ڈنا چی جنکاں پسنی، تربت اور کوئٹہ چی دانکہ لہتے اسٹوڈنٹ چو مئے گوادر دو وانگ ءَ تا، صرف دو روچ ءَ ورکشاپ اٹینڈ کنگ ءَ واسطہ اتکا، گڑا منا باز خوشی ہم بیتا کہ مطلب ریسپانس باز منا پازیٹیو رستا۔ گڑا ہمدا چہ پدا ما عہد کتا کہ ما اکیڈمی پچ کناں، گڑا ما ہمے جاگہ ءَ انشاءاللہ ما پچ کناں۔ اے جاگہ منا پسند آتک، اوپن ایریا ایں، جیٹی ءِ کرا ایں، تیاب ءِ کرا ایں، کدی ما آؤٹ ڈور بھی پینٹ کنگ لوٹی، ما ایزیلی شت کنیں، کدی تیاب ءِ دپا رہیں، کدی جیٹی سائیڈ ءَ رہیں، اور توکا وت یک شوقی یک ماحولی فل آرٹسٹک مزاج ایں، تو گوشت کنے وتی وڑا ایں، تا گونڈو بھی منی باز ایزی آں، کمفرٹیبل آں۔ گڑا آئی ءِ بعد ادا اسٹارٹ کنگ ءِ بعد بازیں یعنی کہ ادا اودا چی یعنی کہ مردماں گوشتا، لیکن آئی ءِ بعد نی منی دل نہ منت کہ من گو نی اے آرٹ ءِ من کرا جاگہ نہ بیتا، بلے نی کہ من یک پلیٹ فارمے رستا، گڑا من ہمے پلیٹ فارم ءَ من لوٹاں کہ اے دیما بروت۔ اے صرف یک جیوز لائبریری مہ بی، ایک آرٹ اکیڈمی ہم استیں اور آہستہ آہستہ اے یک پروفیشنل لیول تک بروت۔ یعنی مطلب اسٹوڈنٹ وتی حساب ءَ کایاں، گونڈی فیس من چارج کناں کہ ظاہر ما یک ٹائم دیاں، تاکہ ادے گونڈ گونڈی مٹیریل جو استاں آیاں ما افورڈ کت بکنیں، ریکوائرمنٹس آں یا چیز استاں، چہ کہ انی ادا اے فلی یعنی کہ سیلف ءِ سرا ما کار کنگ ءَ چلائینگ ءَ۔ ارادہ ما سک باز استاں کہ جیسے انی ما ایم فل کتا، انی دیما پی ایچ ڈی ہم کنگ لوٹاں، بلے ما ہما یک وانگ ءَ، وانگ ءَ، وانگ ءَ نی ما لوٹاں وت کہ ما یک بچ ءَ یک اسٹاپ، یک بریک بدیاں، کمو وتا پروفیشنلی اے چیزاں بکناں۔ جیسے ادا ما یک اسٹارٹ کتا اکیڈمی، ما لوٹاں اے یک کنارے ءَ تک ما برسیناں، اے بعد پدا وتی فردر اسٹڈیز ءَ بھی کنٹینیو کنگ لوٹاں۔ منی باز خواہش بیتا کہ من آؤٹ آف کنٹری برواں وتی دیمے۔ من ایم فل ءِ واسطہ بھی باز کوشش کتا بیتا، بلے وجہ نہ وجہ ءِ وجہ چی نہ بیتا۔ برے اسکالرشپ، ظاہر گپے آ ما سیلف ءَ شت نہ کناں، من اسکالرشپ ءَ اپلائی کنگ ءِ باز کوشش کتا، بلے نہ بیت۔ نی ما پی ایچ ڈی لوٹاں کہ من کوئی اسکالرشپ بیت یا اپلائی بکناں یا پھر ما وت کمو ادا ارننگ بکناں، یک پدا من یک شے سوچے کہ من ایم فل اگر این سی ایچ کتا گڑا پی ایچ ڈی بایدیں من دگہ شتریں پلیٹ فارم ءَ چی من کنگ لوٹاں تاکہ منی ایکسپیرینس توکا مزید انکلوڈ بہ بی۔ اور اے دوران ءَ ادا گوادر ءَ جیسے پرماننٹ کوئی مئے فیلڈ ءَ چہ ریلیٹڈ جاب و نیستیں۔ اگر بہ بی و موسٹ ویلکم، ما لوٹیں کہ ادا جیسے گوادر یونیورسٹی استیں، ما مدام، ما باز رندے ما وی سی گونا بھی یک رندے ما ملاقات کتا، باز رندے ما دگہ مردمانی گونا بھی گپ جتا کہ ادا باید فائن آرٹس ڈپارٹمنٹ پچ بہ بی کہ یک گورنمنٹ جاب یک ریئلٹی کہ بی انسان کمو ریلیکس بی، کنارہ بی کہ او من یک جاگہ چی ارننگ پیدا کہ اے بعد پدا من وتی اسٹرگل ہرچ ٹائپ ما کت کت کناں۔ پدا ادا کہ ادا اکیڈمی پچ کنے گڑا ادا من سیلف ءَ چی من ادا انویسٹ کت کناں۔ انی ما پورا کہ لاچار آں کہ من یک آرٹسٹ ہم کہ ڈگری استیں، بلے ما فائنینشلی نزور ایں نا۔ ما وتی پادے سرا، ما وتی دست سرا، ما اکیلا مردم، ما یا سکے بھی ایں یا سرا عارف ایں، ما وتی کسگ ءَ چو ایکا کت نہ کنیں، ما وتی لوگ برے چون چلگ ءَ۔ لیکن ایشی یک شوق استیں، یک جہدے استیں، یک لگنے استیں کہ من آرٹ ادا جس نا ڈیولپ بکناں۔ یک بزنس حساب ءَ بھی من ایشی ءَ من لوٹاں کہ دیما بروتے، اور یک ایجوکیشن حساب ءَ بھی من لوٹاں کہ دیما بروتے کہ یک آرٹسٹ ایں، آئیے ما اسٹرگل کنیں، مارا ہر کس ہمے جست کناں کہ شمئے فیوچر چی ایں، شمئے اسکوپ چی ایں؟ مئے کرے واقعی اسکوپ نیست ایں، مارا اسکوپ وت بنائینگ لوٹی، گڑا ما اسکوپ ءَ بنائینگ لوٹاں۔ دگہ شہر ءَ است ایں، بلے مئے شہر ءَ نیست ایں۔ ما ہمے لوٹاں کہ شمئے دریا پہلا قطرہ بنگے کوشش کنگے کہ یک برے ادا آرٹ پلیٹ فارم کہ بہ بنے، گڑا آؤکیں جو آرٹسٹ آں کہ ڈگری زیرا کائیں، ایٹ لیسٹ منی وڑا ادا در بدر نہ با۔ یک پلیٹ فارمے بیتے، یک طریقے بی، چاہے یک آرٹ اکیڈمی بہ بی یا یونیورسٹی بہ بی، مئے کرا آپشن بی جاب ءِ واسطہ، کم از کم ادا اودا وتی ڈگری ءِ گونا نہ چکریں۔ اے ہمے معاملات آں کہ فیوچر ما لوٹاں کہ آرٹ اکیڈمی بہ چلی اور فائن آرٹس ڈپارٹمنٹ ادا پراپر پچ بہ باں اور انشاءاللہ اے چیز ءَ چہ ما گیگ بہ باں، گڑا